وكاشف كل ألاعيبك. لا تجرح لي إحساسي كاشف كل ألاعيبك. هذا محرم. سيبان السر خاطر ابو مصابح حمو جماعة بهذا بخير بني بشير سر خاطر ماهر دلال سر خاطر ماهر وكليوي رد السلام. لا تحاول تهرب مني تنساني وتبعد عني. لا معي فك متهني جرحك واني طبيبك. لا معي فك متهني جرحك واني طبيبك. لا يلا علوش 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 تحت طريق. يا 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 دق دق دق. ايوه برافو كويس. يوما يوما يوما. بالعشق قلبي قاسي. لا تجرح لي احساسي كاشف كل الاعيبك. ايوه ابراهيم الزابع عادل ابا سيجارة تلفونات كده. سلامي رزو سلام قال لك بخير. سلام خو بو شاب براك خو نارين قاوي كسوغاري ميبال البدر حاضر بو حمو جماعة بريدك ورزو سلام ماشي يك بيك جماعة شارية كنت شيخ خدري وحجي انسانك يبي كاسيتك وداري بك سر سر شبا بالله خالد زابر ريكان درمان دي صافي جورت كي دياري سر خاطر ابو كوزانو حمو جماعة حاضر بخير بن. شفا اني رومانسي طوبي بحذاني طوبي للصبح ونسي. علي بالحب معلم عندي شهادة. يابا يابا كل من اعطيها حصة ما تنسى درسي الرورو. لكن شوبيه بشرامه شوبيه بيجن جبو قومن خرانه به هيفي دارن. A. Ay ay. حسي بنار بقلبي بس مرة حسي يا ولي. يلا جواب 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 ايوه. ها بشيرو ها بشيرو ها بشيرو. ابو نمر ابو نمر. Ay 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 رومانسي بوسم شفا دارس دراسة شوية نعومة وخطة ما هي سياسة حلف ناخدها الليلة لو حطوا حراسة على العناد صاير بطبعي صاير بنفسي. أيوة. هولا الشيخ خدريا هولا قرجاليا. ها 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 ها. طبعا قرجا سر خاطري بو بزام حموم امام خير بن. سي سي ياجي جو. صبا شعب بني ستار هارون جماعة وان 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 وان. جم ستار جم ستار بو شعب مايكل بغيابو. اي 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 حكي الموبايل ما ينفع ولا يطفي لي النيران. حكي الموبايل ما ينفع ولا يطفي لي النيران الا الشفة على شفة طنش ما بين احضاني. الشيخ مروان ايوه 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 ها. اي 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 عوافي حبش عوافي. ايوه. حلوة يوم مصدر الدافي عوافي حبش عوافي حلوة يوم مصدر الدافي حط شفافك على شفافي خلي حق القيامة حط شفافك على شفافي خلي حق القيامة. بعدين ايوه هاد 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 هاد. سلافي برايكي زابا عادل جعراقي بو شعبي بوكو زابا. ايوه السلام ابو بابا طيب بو شعبي ابو نمره. انا سركش ستار وجماعة داوي ور ور ور. هي هي.